عمری کن کہ ہمیں مرتے نام سرا ہی رینت اے مرتے نام عمر بتگ اگہ ما عمری ذاتی زندگی بچارا عمر یک سامی بلوچی بتگ و یک ذکری بتا عمر لوگ بانو کے نام زربانو بتگ عمر دو بچک بتگا و یک جنک کی عمر بچکانی تو کا یک کے نام مراد بتا و یک کے نام شہبیک بتا پتہ شابیک عمری جندے ہم پتے نام بتا عمر جنک کے نام زرناز بتگ عمر چک کے مراد استیں او مراد ہم اتی بچ کے نام عمر کتگ بتا او مرادی ہمیں چک کے عمر مرچیا چا 5 یا 6 سال پیسر وفات بتا چوش کے پیسرا آبادی کہنانی سرا بتگا آپ آبادیاں ہاں پہ ضرورت بتا نو ہمیں واسطہ عمرہ یک کہنی آرتا نو ہمیں دا کسانی آبادی شروع بتا چوش کے پیسرا بلوچی لوگ کھاپر کڈو ہمیں وڑی لوگ بتگا نو عمرہ کہ ہمیں کہن آرتا او آباد کتا ادا کسانی آبادی شروع بتا او مرچی اگا تو بچارے ادا یک ڈورتگیں زگرانئی ہم استیں اوہی تو کا یک خبری ہم استیں بلے ای یک زگرانئی بتا چوش کے مرچی ڈورتا او مرچی ہگا عمری کہنے کونی آبادی بچارے او آودا مردم ننشتگا آودا ہچ مردم نیستیں او عمری کنے کونی آبادی کمو دیم تیرا شتا او دیما کی یک کوری استیں کورے نام پتندر نو امی واسطہ ای دیم جاگا پتندر نام سرا مشہور بتا او پتندرا پدا یک کہنی ہم استیں ای پتندر کہن گشا 1960 یا 961 آرگ بتا او امی کے مردم پتندرا نشتگا مرچی پتندرا ہم آبادی نیست اشکی اما کچھائیں لوگ استند او پتندرا چی پدا کمو مردم دیما شتگا مرچی جاگا نام پٹھانینت او پٹھانا ہم کمو آبادی استیں او پدا ہماری کہنے آبادی دیگے کمو ای دیم تیرا حد کا او ادا ایک جاگا ہی بتا ای جاگہ مردمہ دان یک جاگہ کتا او جنترے سرا درشتا نو پدا ہی جاگہ نام عمرے کہ بچک کستے مراد اشیے جنین مائکان بتا پدا مائکانا ای جاگہ نام دان ڈلے ڈن ایر کتا دان ڈلے ڈن بزا ہمدہ دان درشتا جنترانی سرا ای جاگہ نام مائکانا ایر کتا مائکان عمری بچک کے لوگی بتا مرادی او سرکاری نامت ہوگا دان ڈلے ڈن نے بیچارے مرچی میں اوشنے ڈان ڈلے ڈن یعنی کہ ڈان ڈلے ڈن بلے اسی اصلی نام دان ڈلے ڈن اوشی سرکاری نام دلے سرے کہن نینت او دلے سرے کہن ای جاگہارا نام داتا شیردل گچکیا یا شیر خان گچکیا ای جاگہ نام دلے سرے کہن ایر کتا مرچی سرکاری نامی دلے سرے کہن نینت چوشکے ای جاگہ شیردل گچکیا سقباز دوست بتا او ای جاگہ گشتی بزا منی دلے سرینت امی رنگا منی جاگہ دوستینت او شیردل گچکی میر اسن گچکیے چک بتا میر اسن گچکی چوشکے ای پیسرا ہنگریزانی دور بتا او ای دورا سامیے آکم گچکی بتا گا او شیردل کے ہستے میر اسنی چوک بتا پدا میر اسن انگریزانی گما بتا او انگریزاں میر اسن آرا کان بہادر لقب داتا مرچی زانن نے ای نام سرا کہ کان بہادر میر اسن گچکی او امی کے ہومر بتا امیشے کہن نارتا ای ہومر میر اسنی بوڈی گارڈ بتا او ما ہومری مرچی اگا تاریخ نزانا بلے ہومر یک ہنچیں واقعہ یہ تو کا گوم بتا کہ ہائیے تاریخ میں کرا ہستیں او ای گپا سب کم مردم زاں کہ ہمیں کہن کے ہومرا ہارتا ہومری کہنے نام سرا مشہور مرچی جاگا ای عمر جنگ گوپروشا گوم بتا گوم جنگ گوپروش چشکے میر بلوچ خان نوشروانی کولوایا کم بتا او میر محراب خان گچکی او میر محراب خان نوشروانی ای دگرو آ دگراں انگریزانی خلافہ کتا نو ہی جنگ تو کا میر اسن انگریزانی گوما بتا پتہ میر اسن بوڈی گارڈ عمر بتا نو ای جنگ اگم تاریخ بیچارا ای جنگ تاریخ 892 اشتنت اوگشاں ای جنگ دورانا
पिदार के नज़दीक का अमी होमर के अस्ते होमरी कन्नी आर्ता ई निंदुक भी और मीर असन अमूद बित्तिंगु हेंग्रीज हम बनते ए निंदुक बनते यक मुर्गी के थे द्रच के सर निंदी ओड़ा ई होमरी निशानग हंचू शर्बी ई होमर मुर्गार तीरी जंत मुर्ग मीरते ओड़ा हेदा इंग्रीज सक इम्प्रेस बनते सक वश बनते के उमर यानी कि चुशी लाए के मर्दी उमर निशानग हम चु शर्रिन खैर मेकरा उमरी तारीख नेस्तें बले मा जाना कि हुमर जंगे गोकप्रुशा गोम्बुत्ता उड़ा जायरे ही अल्लमी गप्पी के जंगे गोकप्रुशा टीमा उमरे हुम्र यानी कि यक अंची हुम्री बुत्ता यक जवान मर्दी बुत्ता अश दसदो नवदो हश्ता नु ई अमी हुमरें के इशिया कहन आर्ता नतवारा सोहराबे के सोहराब अमी उमरी कोडासगो नप्तेकानी तुकाकेत के मनी बाज कुमक्की कुत इकारे वास्ता मन लक मेहनतवारा वजह पकीरे अहम पीरी मरती हमूदे आई अहम बाजिंग कुमक्कुत ओ मन मिन्नतवारा मास्टर अजीज़े बाज मिन्नतवारा के आई बाज कुमक्कुत ओ मन मिन्नतवारा वजह पकीरे लोगिए के आई अहम मनी बाजिंग कुमक्कुत ओ मन मिन्नतवारा देखे उमरी कन्ने मर्तमानी के अहम मनी बाज कुमक्कुत